اگاں آئی گوما گپ ءُ تران بہ بیت، زندگیں روچ ءَ کشت ءَ زمبل ءِ ہسٹری میکر بلوچی۔ آ ایوک ءَ گم ءِ یا نہ وشی ءِ یک موسمے نہ بیتہ، آئی ءِ کرا مزاح ہم بیتہ۔ ایشی مثال ءَ احمد زہیر دات۔ ایشی یک تکیہ کلامے بیتگے ہر ٹیم ءَ، ہر کس دیتی ایشی بٹ مٹ وارتہ۔ مہرن اے گپ چی ءَ کتی؟ دومی آئی ءِ دگہ گپے بیتہ۔ گوشی کہ ہر کس دچار کپتہ، گوشی مکران ءَ کدی روئے؟ گڑا یک رندے گوشی ما بس ءَ سوار ایں، ما روگا ایں۔ انچو مکران ءِ مردمے نشتہ، آ بارے کواں کرن ءَ بیچارہ اتکہ و آئی ارمان ءَ برو سئے دپا مسکرا۔ گوشتہ مکران ءَ کدی روئے؟ گوشی مرد ءَ گریتہ۔ گوشی سما کتہ یاری، گوشی کدگینے ارد بستگ ہم نے مکران ءَ سر نہ بیت۔ ظاہر ہے آئی ءَ وتی دیوان و مجلس انت۔ ماسٹر ملا حافظ ابراہیم سید ءَ را مصری زبان ءِ اہمیں اسکالر ڈاکٹر طہا حسین ءَ آئی ءَ را لقب داتا۔ آ کور بیتا، گوادر ءِ مردم بیتا، تیل بہا کتگی۔ کور بیگ ءِ سبب اش کہ گرمپک ءِ نادراہی سبب ءَ کور بیتا۔ آئی ءِ پت ءَ آ زمانگ ءَ ہندوستان ءَ برتا۔ ڈاکٹر آئی ءَ را ہمے گوشتا کہ تئی چک وش بیت کن، چم ئے دوئیں وش بنت، بلے سر ءِ درد تو عمر ءَ آئی ءَ آسر نہ بیت۔ سید ہاشمی بازیں قصہ ایں، چونکہ آیانی دستور بی کہ ہر جمعہ ءَ پکنک ءَ کوہ ءَ رواں۔ تو ملا حافظ ابراہیم ہم مسکرا باز، ہما زمانگ ءِ ملا بیتا۔ اشانی دستور اشی کہ شپے یک پکنی ءَ کسے ءَ ککڑے بیاری۔ ملا حافظ ابراہیم و چماں کور بیتہ، اے ککڑا چون کاری؟ اے سرشپ بیتہ، تہاری ءَ ماشاتہ کہ ہمراہی ءَ ملا حافظ ابراہیم اوں ککڑے زیری وتی بارا تھا اے پکنک ءَ، اے چونکہ اے کنڈگ ءَ سر کپتہ، گوادر ءَ باز کنڈگ بیتہ، مرچاں موسم خراب ایں۔ اے کہ شتگاں پدا گوربام آتکہ کہ لوگ ءَ وتی جنین ءَ جست کن، گوشی کہ مئے مرگ بانگ دئیگا نہ انت۔ گوشی تو درد لاپ کتو وارتو پدا اتکے کہ مرگ بانگ دئیگا نہ انت۔ و دگہ نیام ءَ ما آئی گپے بے خیال بیتا۔ آ گوشی کہ ہمے وہدا کہ نارشت کن ورگا بی دپارا چست کن۔ گوشی ظہور شاہ منا چو سما بی اے مرگ ءِ گوشت، گوشی مئے مرگ ءِ۔ مطلب مانا اش کہ سید ءِ باز قصہ پدا بدبختی اش انت کہ باز نزیکیں مردماں ہم من کہ وہدے کہ ہمے ناولٹ ءِ سلسلہ ءَ وتی کار کنگا اتاں، جست کتہ تاریخ نے، آئی ءِ جند ءِ ڈائری کجا بیتہ؟ پرچہ کہ آئی ءَ جدوجہد اخبار ہما زمانگ ءَ 3 کلدار ءَ کسے بہا کتہ۔ تو یک ہمے کساس ءَ محنت کنوکیں مردمے بیتا کہ ماسٹر عبدالمجید گوادری گوشی کہ ہما زمانگ ءَ دو قصہ ما آئی ءَ کاراں۔ یکے لیپروسی ہاسپٹل ءَ ڈاکٹر ایلن نامیں جنینے بیتا گوادر ءَ۔ گوادر ءَ باز مردم ءَ انیگا ہم دیستا۔ بلے باز مردم ءَ نہ دیستہ بگندے۔ آئی ءِ بارہ ءَ گوشن کہ سید ہاشمی ءِ روگ ءَ چہ پد اے جنین ءَ باز ذکر کتگ کہ اے مرد ءَ بیارے، اللہ بخش جوہر کہ رو، سید رو۔ وجہ ایشی کہ ہاشم ما حیران باں کہ گوادر ءَ نندوکیں مردمے جرمنی ءِ ہسٹری ءِ سرا اے کساس ءَ بزاں، چہ نازک ناول اسٹارٹ بہ بی، اودا آئی ءِ ذکر است۔ خیر، نیام ءَ ما آئی ءِ گپاں دیما آرگ ءِ جہد۔